soo daaya soo daaya inanta inanta soo daaya inana waa inan gabarna ictiraaf laguma helo ummadaas reer Soomaaliland oo ceebtiini ceebtiini aana blogna waad qabsanaysaa wallaahi qofka isoo waca wallaahi blog booli karaya wallaahi barof waxaan ku soo qoray waad arkaysaan qoraalkaan soo qoray waad arkaysaan waa gabar reer Sheekh Saaqa oo abwaanada oo abwaan uu dhalay oo sharaf leh oo mustaqbal leh oo cisil oo caqli leh in la sii daayo waan u baahanahay xukuumadda yaree maan blog bad wallaahi taha cabdi xuseen cabdiow blog bad wallaahi taha wallaahi billaahi tallaahi maqdam haddaad soo wacda blog bad ummadda soomaaliyeed waxaan idiin sheegayaa horta gabar soomaaliyeed qof in la xiro oo la dulmiyo raalli ka amiyaa idinku jira ilaahay baan idinku dheereeyey ilaahay baan idinku dheereeyey macid raalli ka abaa jirta gabar soomaaliyeed xukuumad dhan baa ictiraaf iyo weji iyo caalamka waxay kaga raadsanaysaa dhoocul yaroo xirato ama gabar yaroo xirato iyo ictiraaf wallaahi wabillaahi watullaahi walaashay inay xirantahay aabaha iyo hooyada ay dhaleen bay caawa ila mid tahay ilaahay bay igoogana nabeedii sheegeen walaashay hooyada iyo aabaha ay dhaleen baa wallaahi wabillaahi watullaahi yaan aaminsanahay caawa inay xidheen faad soo dhowo walaalqaal soo dhowo kaleelaab soo dhowaada wacalaykum assalaam waraxmatullahi wabarakaatu ummad soomaaliyeed ma ummad soomaaliyeedo waxaad aragteen ictiraaf ku raadinaysa adigkuba caqli baad leedihiin gabadh la xidho iyo foodle yaryar oo la xidho ictiraaf ku raadinaysa aabbaheed baa xanuunsan gabadhaa aabbaheed bay u tagtoo qalitaan lagu samaynayo qof aabbihii oo xanuunsan aan aadayn miyaa nagu jira wacalaykum assalaam axmed walaal ma qof aabbi ma nagu jira qof aabbihii oo xanuunsan oo aan aadaynin oo caafimaadkiisa aan ogaanin ma nagu jira gabadhaas dee reer Soomaaliland baa kasoo carartay weji xumadoodii cuqdi xumadoodii caqli xumadoodaba intay ka soo caratay muqdisho tagtay xayaatu life nolol fiican ay ku nooleyd ma garateen laakiin aabbaheed oo xanuunsan bay u tagtay aabbaheed oo xanuunsan bay u tagtay aabbaheed oo qalitaan lagu sameynaya bay u tagtay kadibna waa la xiday runtan adduunka kama jirto adduunka kama jirto oo diin muslim laguma sheegin oo tugaala laguma sheegin gabar lagu xidhayo qof walba horta mabtiguu leeyahay iyo wuxuu leeyahay maskixiyan iyo go-aan buu leeyahay go-aankuu qofku qaato hadduusan qof ku dilaynin ama uusan dad ku dulmiyaynin ama uu dad uusan jirdilaynin dulmigaas wuxuu doono qofkaa sameeya hadduusan cidnaba waxba ku sameynin ciduu doono waxa ku sameeya dhib male taas oo maanta caawa haddaan idhahdo ana waxaasan aaminsanaya haddaan diin gaalo aan qaato iyo haddaan diin muslim qaato qofku waa shaksiyan wuxuu qaatay weeye hadduu diin gaalo qofku uu qaato waa wax waa laga daba tagaayo dee diinteena waxay ku siinaysaa nasteexeenaa sisood u nasteexayso oo tiraahda war waxaas waa kharad laakiin mabda waxa la dhahaa jira gabadh baa waxay dooratay ummaddan soomaaliyeed ee walaalaheedaba intay qaadatayba waxay ku ooyday 24 saacba waxay ku ooyeysa calanka baluuga iyo ummadda soomaaliyeed oo mid ah yaan 24 saac iyo u ooyeysa gabadhii baa waxaa lagu xiray Hargeysa oo la yidhi sababtaad intaad social media usoo istaagta aad u tiri soomaali baan aaminsanaa maxay tahay aabbaheedoo geesi geesi dhalo abwaan qoranaana wuxuu yidhaahday anaa ku taageersan buu yidhaahday gabadhaaydo anagu waxaan taageeraa biyo Soomaaliland carruurtaydu waxay taageeraan biyo Soomaaliland cid walbana Soomaaliland bay taageertaa oo faamilkayga ka mid ah gabadh keliya oo mabda' keliya qaadatay miyaa aniga laygu qadarin waaye 12 caruura 12 miyaa ahayd wax saasuu dhalay intay qadarin waayeen bay hal gabadha u cabad joogeen oo adigii iyo reerkii iyo xabsi ay ugu jiraan ka waran caawo qoodhin iyo xeradin iyo xaynta wax laga dhintaa jira Soomaaliland hooyadin afka ka wase ictiraaf laguma raadiyo gabadh yaroo la xidho wallaahi run baan idiin sheegaya gabadh yaroo la xidho iyo foodle yaroo la xidho ictiraaf laguma helayo wallaahi inaan lagu helin ilaahayna u dhinayn siinayn bilaabana u siinayn taas horta qubhay intiraado gabadhaa yartaa waa gabadh sharaf leh waa gabadh adduunka mustaqbal kale xabsi bay geliyeen balaag horta wax xisaabtamo ilaahow iimaanka iga qaadinayna been idiin sheegayna qof soomaalilana oo caqli lana madaxa lagaga tagaya kaan caqliga lahayna waa ka dalka maamulaya wallaahi billaahi been idiin sheegi maayo uqsima billahi inaana been idiin sheegin dulli dulli dhalay baa soomaalilan jooga dulli dulli dhalay hooyada wasaa baa soomaalilan jooga
بيننا ويدي شيء ماي بيننا ويدي شيء ماي قبضة صدية لسيدين والله بالله أطلع يساقنا ناكل دورنا أمم الصومالية هوية أدارو ذي بجلية أو قبنا يا أو أرنك أكد جلية عليكم السلام تيم ما مفنى ورال سدو أرنك أدارو ذي هوية أمم الصومالية بقولله جلية بالله أطلع إنا ناكل دورنا gumaysiga ya la hargeysa walaal inaana dhowrinayn iyo bilaahi sallaah inaana dhowrinaynin mana dhowran doono abti hadii la moodo dadku inuu fasaxay walaal ino ma fasaxna ummada soomaaliyeed ma fasaxna diin baa hoggaaminaya dal baa hoggaaminaya hadii wax walba lagu dhaafo soomaaliya haday reer soomaaliyeen ay caayaan waa wax loo dulqaadan karo haday dadka caayaan oo hawiye caayaan oo daarad caayaan waa ma dulqaadanayna laakiin walaal bilaahi sallaah rag haday أي حبسي قليان أو أي تردلان حتى وأدر قادرنا لكن قبر والله هذي تطان والله رئيس مالن والله مصبي حطوا قبر أوحي لا يا والله والله سكقدم هرجيسين حفظ السوق والله دارود يهوية بنتك عامة والله هرجيسين لكن أقسم بالله بين دي شيء ما والله أنا بين دي شيء بين والله دي شيء ما هرجيسين حفظك بالله والله بالله والله عقلك إساق أورنا دارود بهيا وأنا بهي daarood iyo hawiya aqliga saaq oo dhan baa waaya taas mucid bay ka galantahay waa la wada ogyahay marka isaaqo aqli aad isku maamushaan horta ma weelihidin wallahi inina lahayn iyo billahi tola inina lahayn laakiin mabdiiyini oo dhan iyo systemkiini iyo aqoontiini intaad mashkaxayseen oo aad fiiriseen oo soo miirteen iyo waxaad ka dhigteen ood ku go'aan go'aankiina ugu dambeeya wuxuu noqday inaad gabar yar oo 20 jira oo mustaqbal u baahan oo xurmo u baahan oo wanaag u baahan oo sharaf u baahan oo adduunka mustaqbal kale inaan xabsi gelisaan oo siyaasadii isaaq oo dhan iyo siyaasadii Soomaaliland ma gabar bay ku soo gabatay bal taartiga jacaylta Ilaahay baan ku dhaariyay ma gabar yar oo foodleya meeshaan anigu ka imaaday wallahi bilaahi gabadha haday ka gardarantahay iyo hadii aad haday ka gardarantay kas iyo kama ba haday gabadha kugu maato wallahi ilkaas laga daadin ninka kugu dhow ninka aan gabadha aqoonin adiga ku yaqaana iyo ninka gabadha yaqaana iskaga sib dameer masajid galay camal baa lagu garaacaya wallahi oo la mid ah lagu garaacaya markay saaqo mid baan idii sheegaya wallahi asalkiini hore waxaan isla yahuud bad kasoo jeedan wallahi bilaahi oo tallaahi isaaqo gabadha naciima haddaan la soo deynin wallahi bilaa hawiye iyo daarood iyo soomaali oo dhan baa wallahi hargeysa galeysa uqsima billaah hargeysa intay galaan baa wallahi keenadii awladii kugu hayay siyaad barrow idinku hayay maxamed general maxamed siyaad barrow idinku hayay wallahi tiibaad isku soo celinaysaan wallahi bilaahi oo tallaahi gabadha in la xiro wallahi bilaahi oo tallaahi cid raali ka ma jirto laakiin mid baan idiin sheegaa ictiraafkiinni iyo caalamka aad ka qayb galayseen iyo adduunkii aad la tartamayseen war maxaa iga dhicinaa hadday intay daarood caayaan oo hawiye ay caayaan oo ummadda soomaali xataa hadday muslim caayaan wallahi lama yaabin wallahi inaan la yaabin iyo bilaahi tullaahi dad gaaloobay imaanu arkaa laakiin gabar soomaaliyeed gabadhu waa gabadhii xaalka loo bixin jiray haddaan hadda nin adigu kaa dilo reerkiin intay daawanaysay haddaan reerkiinna aan nin ka dilo geela iyo gabadha la israacin jiro gabadho xaal baa loo bixin jiray soomaa matii feedheena laga soo jeexay ilaahay baan ku dhaariyay rag ictiraaf ku raadinayay ilaahay baan ku dhaariyay macaqliyan baa adigu caqligiinaadan weydiinayaa ii sheega ilaahay baan ku dhaariyay macaqliyan baa uu soo wacayaa saaxiib cabdiqaadir baa soo wacayaa saaxiib inaad daawanaysaa laga yaabaa laakiin anaa ku soo wici doonaa intaan life ku jiray kaa dhiigaaba caawa u kacay wallahi bilaahi tolaa hadii la isra dhiigaga imaan maayo ma gabar ilaahay baan ku dhaariyay xukuumadan oo wareeda ma u daynaaba inay ictiraaf ku helaan qoodhin iyo xeridin iyo xaniintin ma u daynaa ma xukuumadu waxaad aragtay dadkii waalwaalaa ee dhimanaa ee caafimaadkooduba uusan caadi ahayn ee dadkii liitay ahaa ee dadkii la dhihi jiray qof waa la haddaad arato ama waa la xidhi jiray ama waa la sasabi jiray waxa la odhan jiray walaal si caqliyana oo maskaciina oo psychologiya baa wax loogu sheegi jiray ma xukuumad waxaad aragtay ilaahay baan ku dhaariyay isaaq caqli leh anigu weligay ma maaray wallahi inaan aragba wallahi bilaahi tallaahi weligay allah anu dhow qof baa ka arkayba isaaq caqli leh wallahi bilaahi tallaahi war gabadha naciima abwaan baa dhalay fiiri awowgeed abwaan buu ahaa oo aabeed abwaan weeye oo iyadan waa abwaan naciimood ku qorta naciima abwaan qorana waad ku qori kartaa youtube-ka qorin iyo xiridin xanintii gabadhaas ehelkeeda waa gabadh isaaqa anuu ma isaaq baan ahay gabadha saaqo weeye walaaltinimo iyo soomaalinimo baan anugu ugu doodayaa arrin aan walaal soo dhowo
سودو هذا دمانتين أصحاب تورن سودو هذا عبدي سودو ولا القالي سكر سودو إن ما حكومة وحاضرتين عت سيد هذا والله بلا أطلع هذا هذا إنتين مقدسة إيه قبل استعنت أتر هذا فرماتة إيه قرن إيه وحول بايس بس والله إن الله هذين تاو أنا أبني هذا كله ذبتين والله إن الله هذين تصاروا حايدين نمعان اللعبة وحوي ما دم مقدسة نمعان اللعبة مقدسة ما دي وهذا كيس مو حلو كده جي واحد فانكي مقدسة سعد ياسمين هو جايبين سي ياخذ الكينيو انتي تجين ان هرجيسة إلا على شبر كي يبدأ من هذا كيسن قاردين يحرين يحنين تي من هذا كيسن هذا واحد صلوا كل هرمرة سياسة صلوا كل هرمرة واحد صف ان واحد فرما شق السيء أما وقجي هاي أما وقعد دون حتى ما والله رمنا دي الشيء وهو حتى فرما شق وقعد دون ما سعد ياسمين انتي كسر نيكيانا كسر عيارين يا خضر كين يو يا فنكي مقدشين تيه ارقيسا كسر نيكيانا كسر تمتين يا مقدشين سر حا الشي اللي ماد باب الوسية ما دائما دو مدى خلطان اواران اوريرسان ارددك حكومة فهم رير سومان لان محمى لكن ارددك رير سومان لان مسكاح دا لغا خلطي اتكسر نيك لعاق باب الوسية والله فرماشنا لعاق بكسين لكن هدو إله بيجو إله بيجو هدو جري برواقه وهرجيسي ماد جري برواقه هدو هرجيسي ماد هدي أنا الدين حبس عمل أبو سكس بحين والله بين دي شيء ماي لكن سياسة الصومالية وح وح أوتشو شيء زما وح وح أي وح لما ده أوتشو شيء زما سياسة عالم كو أوتشو شيء سنة بشرت ما قرتين هدي حتى سوى هرجيسي ومقدشة مقدسه اسكدا يا الصومال يا قبل كم من اي صاحب القران شيل بدا بي جليان والله بين دي شيغ مايو امده الصوماليه هم تو وحو شيغال ابوان نعيمه ابوان قرنه هدان لا سودين والله اساق من انا تايد كو دورنين والله او رسومال لا انا تايد كو دورنين والله يبلاي انا لد كو دورنين هرغيسي حفظ قبلان هرسدا ارتينا والله غير شخص حق واكو يري غير شخص حق بي الله بحينا لكن انا وشيخ ساق انا ولا جاي من مقل شيخ ساق ما مقل والله انا مقل لكن هرجيسين حبطو كبلادن با والله بلاي او طلاه امه كلا اوغ بدن امه كلا سومايه ده هرجيسه يو سومال لا نو دنسا اوغ بدن سومينا غران والله ارنكا سدان لغا تبي هدينا ارنكا غبدا اي سودين او الهي يغوغ يحي إلهي جوينا يقصر ريان كل دارتي هذين أرنكاس إيسان إساق عقل قال إن أرنكا أوفيسن حبض هرجيسك دع والله ما قبر بالحرا قبر واتي حال كله بحنشري وقبر واتي حرمة رهيدا شرفت رهيدا عقلين مير قبي يقول لي بكون في عيدا قبر شرفت رهيد وياني سودو والله وعليكم السلام شاق وسودو والله شير قرية كليب كشير قرية كل المصبح فيسبوك ملا منا يقانه السوشيال ميديا حكما يقانه التي في كمرك اللي قد دوبي يبقى جماعة هو بس يحدا مصبح حقا اللي قش كانه والله هو سعدا توك توك دارين وي وتوك توك دارين مصبحي عدي وحقا بدل إساني عارف عدي وحقا بدل إساق إساق يورب ويلا تشوكان ويلا تشوكان لكن عدي أنا وحقا بدل إساني عارف توك توك دارين وي ده مسوي ما قرتين مركا شر ده لما أنت أصحاب الشر ده أنت صاحب كلا بارك دونت استعمال السوشيال ميديا لكن سو أرك ماي مدبر دي شيء قبل واتي حرم الله هيد شرف الله هيد الدونك قبل مالس حرم كله هين مشرتو ما قرتين مركا غير سو مال اعتراف انت دائما وردين النبي وحيسود ويستين جي عالم كأوس الرجال جي بيسود ويستين ما قرتين الدونك عالم ك فيسبوك يقعد قريش كرتان فيسبوك يقعد قريش كرتان الدون كوضع مسلم أو جاي اللي قصده ويا فات سوده ولا الغالي الدون كوضع مسلم أو جاي اللي قصده ويا مراكن كديدي أو عالم كديدي سومنا لام بنقط مال قبل حدانا سومنا لام بنقط مال دين تكبح له أو دين تكني صلى قبل سومنا يانا سومنا لام بنقط أنا رت من الشعو سومنا لام بنقطين مال ما تعلانو قف قف رسم لنا أو عن عقل لهين إنه فرنسي لنا قط حتى ما تعل والله ما تعل والله قبي جينا بهرسم لنا ذاتين والله رالي ذي كبينا فرنسي لنا قطان هم بنانو ذي شيء هم بان والله ذي شيء والله بلا قف صاحب عقل يوم بانو فرنسي لنا قناه
وكان قال محمد ولا محمد شو بسوي ولا القالي لما أنت نسوي ذا الوالد مت بعد ذي شيء جاي وحوي أبدون كم وحاضرة تين وضن بل إيش شيء عارف فنان الصومالي إحدى إيش شيء عارف فنان إحدى تيك تيك إحدى إيش شيء ريدو ديس عارف فنان إحدى ريت بوتي إيش شيء عارف فنان إحدى بدلان إيش شيء ورم جمر يرى ده علو إسكسو هذا شيء عوار وطن واحد دونا شيء واحد دونا شيء غير اللي يحرمه إلا يحرم حتى ما جمر يرى إسكسو هذا شيء هذا دون مبدأ إذا يل استين كذا بس ييني دولة تغيرته بل أنت هسه دولة دولة أروح واحد إيش هذا شيء قل مدق واحد إيش هذا شو بلانا واحد إيش هذا عرب الدولة فنان حدا أما وريح حدا إيش هذا شيء عرب كاسي ورسومنا لو قدافت قدافت ولا شيء والله رمنا ذي شيء يعني قدافت مقع الصومالي بهدليس أو قشنا أو قشن دلعي أو سنتي قدي هراء والله الحن يهود بيت بكله والله يهود بيت بكله أوف سومالي لان وقدافت يهود أدونك قالوا إسلام بين عبيهم والله يهود بكله بلاية الله ما سياسة نبال الدلاء هذا يفرمات الدلاء والله بلاية الله إنا نعاو الله في صغر والله إنا الله في صغر ما قبر سياسة دوديبا وحكاد ما الله لها قبر سيلان يهيستي وحوح علي نيك اللي ورنشري نننننن وابتي يرب قيام وضنك كم منوع الصحافة وحولي تري مصبي حبا حرايا وحو مصبي حبا قبصد وضنكو اسماء قبر بوك قبل الله يروان وحبا هينو شنن لحاتا يوتيوب كله يعني عالم فيسبوك يدا حاطا والله يوتيوب انا بقول انا داون ما كره والله قبر دا وحرين سبقل داون وانا دونك انت هذا يا اصحابتي هذا ام بي وح فانسيني سي او وح هنتي وشيكس ما الدولة وحاضرة تبنم او الدولة او وح اسكو الشيكس اعتراف مع رادنا الله فولي يرير فولي يرير وح كر رادنا اسا عود كان نسينا يا دم انتنا اصحابتي عود كان نسينا يا الهي بان دكو داري عود كان نسينا يا مدوبة هدو السمال لان يا هدو السمال يا بعود كان نسينا يا ما قبل يرى فولي دولة دانو اعتراف كيلي سوسيا horta gabar siyaasada dawladda miya khalti kartaa bal run baad idin sheegayaa gabar yar oo foodleyda ilaahow ma mid ugu aqliga badan dumar ayaa haato siyaasada dawladda miya khalkhal gelin kartaa gabadho bal isa ha soo qoradi codkan idin siinaya gabar yar oo foodleyda ka hooyadeed ha u cabado laakiin waa gabadh sharaf bay ka leedahay sabcada Soomaaliyeed waxay ku dhisan tahay waa gabadh run baan ugu idin sheegayaa شرماك قبو ويلك شرماك وقول انت يري سو قبو قبو ولو شار غري دمانتي شار غري الهي ما كو داري تسمعت على شار غري السلام عليكم ورحمه الله وبركاته وعليكم السلام ورحمه الله وبركاته اوغس واو كو سلام ولا برادسك والله سيتي بانو مرينا يا قضبدان كا هلين يا وحا والله سيتي بانو مرينا ها هو سيفي عن سيفي عن برنامج كسيفي عم بنقول له استئذان يا سيفي ماشي شوف ماشي شوف نوشة ودن كشوف تورا الغالي وحن شوقة إن سوينا بن شورا اللي سوينا واقر تي والله ستأرن كريه قبل النعيمة هاي ذي النعيمة أبوان قرنة أبو أيضا هو أبوان واتقرن الساعة دولة سكشاب أو عالم كاعتراف كره هذه الساعة قبل ده حدا رأيك كدي من سمك نوشة أو كليه صوتهم waan soo koobay raayiga een horta een dad dawladda isku sheegaya maamul dawladda isku sheegaya ama dad dawladda isku sheegaya inay gabar Soomaaliyeed xiraan oo miskiina in la xiro horta wax aad iyo aad looga xumaado ma garatay een arrinkaasna wax aqbali kara ma waxa soo kale in gabdhaha gurihooda laga soo baxo gabdha yar ka masakiinta ah ciyaalka la xiro waxa horta wax aad iyo aad looga xumaado waxaana ma la dhigi karo waa dawlad xitaa maamul ma lagu tilmaami karo هاي جبر أرتوك هذا متى كل شيء هذا دولة الصومالية الصومال ناشنال استيت جبر وخلخل مجرين كتاع السياسة الصومال ناشنال استيت هل شن يهتمون كن أو جبر وخلخل مجرين كرا ماي بقول جبر أضبع حتى خلخل مجرين كرا مجرين كرا ما نجرين دورا أوكي الصومال صوبت قبل يطلق وار وارن اعتراف قاضي عالم كأي مقرنسا waxaan garan waayay Soomaaliland horta muqof channel laba channelka youtube marka aad leedahay waxa doonta aad ka soo gelinaysa marka Soomaaliland ma channel bay garanaysaa oo nimankani dabacad sabab ma ka hada
طبعا عصر نمك حري أضي أركي مسكين كه ملها سليزيتون تيس إسكو وتبع حكي شكل نمك حري نيو عد أي ديني أنا ملها مركا أنكو آدي هذا بنو عبارين هذا أنا شعبك الصوماليات إن قبل أركي مسكين تاع لحرو نوحس نوحل أقبل كرما آدي هذا بنو روحنا هاي وحن لا شعبك الصومالي عبيد عبيد أبو أنقرنا أبو أنقرنا باهلي عبيد أبو أنقرنا باهلي وحو يرادي أبو أنقرنا وعبيه هذا انتو هاللي بوحو يرادي وحان دالي بي لبي يوتوان عرورة وحان دالي كري قيد باس صومالي وين تاير سمي انت كلميات قو قدرين ويدن بي سيقين ابو حرين عاو هرقي سجر ابو كجران سيقين ميال حرين بالكور وحرين سيقين ابو أنقو حرين ور أركاس أنا أركاس هذا أنا شعبك الصومالي أدي أدب أنا أروح من هاي مدة كل أركاس وين اللي قدي ديا إن لحنا ما هكبلا أرك مساكين تا الصومالي لنا الصومالي لان احتراف كميل سكبلاها الصومالي لين حنا يرك مساكين تا نحنا احتراف من الأول ليو احترافنا ما إيمانه يدك والوان أركاس يدك وال يدك والوان نك اللي إلى هذا نجاف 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 بس وين أبدت لأن يكتب باللامبا إن ترسبورت بيعكويهين أو يكسر دكان إن هالجيس لما نطلع كردي لا أبيهنا هذي اللي قدره والله وأرنا هذي الله رحمة الله سمال لنا دي أنا كم كنت أبيهنا تحت قلت له أنا ما بقرنا يا سمال أرتا وحودين أنا وشعبك سومال الآن وحيك سومال أرتا احتراف كل شيء وحوك الجليبة وحوك الجليبة قبلها هي ركيتك مساكين تاني الحرو تاس احتراف مو كل سنة في سومال الآن وشعب كان لحظة أنا وسومال الآن وما الله اللي مصبح إنك سوانين توجا أو أنت ذاتك الله حلو مساكين أنت وحلك قطيبة أيها بضتك يبقى حريتان الله بالله ماشي ومتك توك توك دلوي توك توك دلوي وتوك توك دايو وساوي مصبح نكي قام بيا كان او جاي ولغي ان كوبات كان اسكول كلاس كوبات كمبي ما قبل قبلو يعني كاس هو هغامي كحد يا وحاس امسي هي خيالك سو امسي هي يا قبيل بو امسي هي مركا سومال ما تعيد كا تقدر ما جيرتو عيد ادونك يا او تقدرن بوتلاند باك عيد ادونك هل قبل هل قبل هل قبل ما قبل سنكران هل قبل سومالي المانتا وحيين بلكي وبغل مركا نيكاس رانيرا سومالي لان يدرك سومالي لان نيكاس وانا اسكا قبطان هدير رباني سنو لاذان هل كان آدي آد بروغح النهي كبودة مسكين تاين لحيرو كبودة نوائن لسودة يا سيد ديك آدي آد بناريكا وعنبارينا نو هدانا الشعبك سوماليات خير سومالي لان وأنا أركاس كدي دي أنا كهلا إن قبرنا مسكين تانا وين لسودا يا وحنا وحلا قبل كرما أركاس نيكن توجي بين الله أنا وين تذكر لقى قبطا يا شعبك توج علينا يا أرض ما أسلت دي دنا ما تاس عدي دنا شفت هذا يقول أركاس وط هذا يقول تذكر مسكين تأودوا دي سأبوان سلطان كي يقوى تابون كوا مسنا هاي أرك هلك كسي كسي وط أنا كرو من كتير غيرنا قبرنا مسكين تانا إن شاء الله والسودين دونا ما إحنا نسكور سوماليات إن شاء الله بإذن الله كريم ولا قال يا هادي يا بنكو السلامية يا هادي يا هادي بنكو السلامية وهاكي السويدن بتشوف تابع إلى الطاي ها ها هذي السويدن بتشوف تسمع ها السويدن بتشوف تسمع هادي يا بنكو السلامية اعتقد تقول هنا تقول يا رفولي والله حلو ورير كودي وحي اللي قبل قبل مصبي هنا حالي هذي أنا رغبو سكر دي مصبيح رغبو سكر دي رغبو سكر دي نيكي للربيرو عالم كالصومالي وميل كالقلو صومالي وفرماتش الله القمو سياسة دي عقلية وكلها القمو ما قبل يرى الشان يتمتير وفوض فيسبوك هذا شيء إنو سياسة دي سيكسر على قحشة دوي
isaaqna mid baan kuu sheegayaa, isaaq waa dadka dadka oogu xun ooguna maangaabsan. isaaqan hawiya iyo daaroodba uuse wuxuu sheegayay nina weligii hagaagi maayo. wallahi run baan kuu sheegaya, wallahi nimanka horta jab jab shacabka gabadhaas horta aad baan ku salaamaya. bashiiro bashiiro ayuu waas ayaa sidoo kale aad baan ku salaamayaa. ayuuran السلام عليكم. وعليكم السلام يا نساء السلام. ولا الأرض بأنك سلام يا مركب ورئيس وان كان قاعد كل اللي لابسونه ورا هذه جدتك كداوني وحن كوري هاي أرنتي وحد قال لي سئنا تنعيمة سماها. ها أوكي هرتا أفلقادة مو ولا أكسنا أفلقادة أنا دتك وغضا مقليان صح أنا كما أفلقاديني لكن ميت بنكوشي صح صح Soomaaliya awood bay sheegataa waxay tiraahdaa reer Soomaaliland anaga weli maamula, laakiin waxa su'aal mudan ah nimco farmaajo farmaajo muxuu soo deyn waayay nimco marka haddaad awood aad noo sheegaysan awood leedihiin oo ma gabar aabaheed xidhay baan anugu soo iyo farmaajo soo deyn karaa gabar aabaheedba uu xidhay oo god uu ku riday meel soo deyn karaa walaal ilaa musadixi waa gabadha aabaheede ma gabadh oma waxaad hadda ileedahay walaal anisoy ilmahaad adigu dhashay cartaaba haddaan ku yihahdo mee taabanaysa adigu ilmahaad adigu dhashay cartaaba haddaan ku yihahdo caawa aan kugu hajaro oon ku yihahda cartaa su'aal baan ku weydiiye su'aashay war su'aal baan ku weydiiye idhegeysa walaal su'aal baan ku weydiiye su'aashay ku jawaab su'aashaydu waxa weeyaan maadaama aad reer soomaaliya tihiin oo aad tiraahdeen somalilan soomaaliya ka mid tahay oo annaga u talina oo farmaaja u taliya ordo oo nimco iyo aabaheed ba soo daaya intaasu baan anugu kuleeyahay haddaad awood leedihiin laakiin haddii kale halkan intaad soo fadhiisataan facebook free nimco free aabaheed waxba idinma qabanayso nacnaca dadka kala fadhiista iyo cayda okay walaashay walaashay horta aan isaadeen walaal mid baan yaan kuu sheegaya walaashay qaaliyay innagoo hadda labadeenna si sharaf laad iila hadlaysa ana sharaf laan kuga hadlaya ilmahaad adigu dhashay haddaan ku idhaahdo cartaabo cartaabo haddaan ku idhaahdo miyaad brainaysaa wala car brain hataa ku yihahda maad brain ma nin baa ilmihiisa musabixi malciima cid oga dhow walaalo isnaana bad qabiil qabiil cid kama horta farmaajowalaal qof sharciga ka weyni ma jiro qofkii sharciga khalad ku sameeya waa la xidhaya qabiilkiisu macana ma samaynayo anigayga kula hadlay haddaan somalilan khalad ka galo amaan xamar khalad ka galo waa in lay xidho weeyaan ma fahanti okay mid baan kuu sheegaya anise mid baan kuu sheegaya car maalin taageer car maalin soomaali weyn baan ahay keliya dhe oo hargeysata wallahi inaad godkaad ku dhacdo aan bilaadana kaa susaarin intaas midambi bay leedahay walaal dhegeyso inantu waxay ku hadlaysay dadko dhan way maqlayeen ma ahayn soomaaliyan soomaali weyn baan taageersanay keliya waxay tiri walaal may ahayn dawad ogtahayna waan ogahay marka inaynu been iyo qiyaal isugu sheekay ee farmaajo annaga xataa nagu maamuleed sheegaysaan inantan iyo aabaheed hala soo daayay anugu intaasaan sheekada walaal kaga baxaya laakiin aflagaadada halka aad la fadhidid iyo maxaa dhaha isaaq waa dadka dadka ugu xun iyo waxaasoo dhan aad meesha la fadhidid isnonsense walaal waxaas ma qurux badan inan baatay inaad xishootid oo aad maaragtay aadan qabiilada iska caayin baa fiican anugu hadda qabiilkaaga ma caayo qabiilkaaga waan aqaana mana caayo because cayiga ma geeyo ma fahantay afkaagana uma caayo because ina yaro meel iska soo fadhiistay baa tahay sax marka cayidu walaal reeban inaad tantid ma aha anigu su'aal baan walaal ku weydiinaya horta su'aal baan ku weydiinaya iga jawaab walaal su'aashaadi weydiinaysa maxay ahayd su'aal gabadhaa ku saabsani weydii aniga su'aasha walaal ku weydiinaya horta gabar reer somaliland horta gabar reer somaliland raataa soma sax ha mamaya okay haddaad farmaajo caawa waxwalba aad ku samaysad muqdisho aad tagtay in lagu xidho muqla tahay haddii aan wax laygu xidho aan mutaysto bas ha lay xidho why not ma sharcigan ka weynyahay maya gabadha haddaada qof horta haddaadan dilin oo aadan qof aadan gacanqaad ku samaynin hadda waddankaa jirto waa canada aan u maraynaya canada soma walaal ha
هذا المدحوينه ودك كده على عيدا مامك ودك كتير على عيدا ما لو حريه ورا وين نجي شرعي جهدان شبيه والله يحرية إن أنت شرعي جاي شبيه سي ما فات شرع ما شرع مرجع إني ويا تبين هذا كنت بس حق لا عقاب تابش وحين ماشي لكن افلقادي وحا دقيسي عند دقيسي الافلقادي عندنا وحد اسمح حدا ما قلنا غرب الله اسمح حدا وحا ولا الدقيسي ولا الدقيسي وحبا نكوش يجي ايه هدي عندها الله يسكب اي طورة يو او ادرب تد ان عدو كدا وطد واد واد مارد واد سكهل لكرتا لكن انو مدبن كوش يجي وهذا وحويا مو هذا بدن بان ولا لا كندا هذا كندا ورنا عبد الله دري كتير تقول له وحده يمكن كرتها ولا كندا هدان دم بيقولوا على الحرية اوف كورس محلي يا حرية دمي ما تقبل دمي شنو هذا تقبل القفل البلاد هذا عدف في القادس والدولة ده في القادس أفكار تقعي البيشو دمي ماها لو ما رح وطني كتير تنا ما تشتو ورنتي نن لا يرد حتى أنا يا أصحاب تكتير حتى هالكن كتير ولا قربين جوا ورموا حصل لسكو حدا إله بده كده يا كومنت يقصوا صفرة بس كم عدو قف كاف كي سوي حكي إلى عن قاب يأدي نبالة سكو حدا لكن وده كان هذا أنا وأنا شوفه مدحوينا حتى عايون هرسا ورسا ورسا كان كده راح ندور على سمح له marka gabar Soomaaliya iyo haddii Soomaaliland ma caayin Soomaaliland ma bayna caayin waxay tiraahdeen reer Soomaali Soomaaliyeena waa taageersanahay jar baa tiri ay way ku soo noqon walaalayn is walaahi billaahi ku soo noqon Soomaali weyn baan aaminsanahay ama gabar Soomaali weyn aan ahay gabadha tiraahday meen xeelan lagu ridaa والله بالله يا الله حتى كلية أنا سي والله حتى كلية أما يستحق كده لا واحد أنت كده لو والله بالله يا الله هيركا صومالي أفسك صومالي قد تفكوا الله يستحق بقى وحن كنت والله كل شيء يا والله قبر سوق عارف اسم عرور بيجيسي هل كا لا بقى يدي ولا لا تعرف عرور أنا جيسي لكن أنا وحن كاتش على كل شيء يا قبر ده حرمة والله كاتش على بالله يا الله أدي مصبي حبيبي قبر ده حرمة والله كاتش على اوكي برواق برواق وعيش برواق وعيش برواق حسين ما وعي ولاش قفكو خلك محوك قرا سومالي اللي انا هدو عاي او عاي او عاي او عاي قفكو عاي ومعنى هذا حرام لكن انا سومالي ما تاجر سنه ما سومالي ما سومالي لم بيعي قفكو سومالي انا تاجر سنه عيب ما علم نقوم بدعو اوكي ما سومالي ما غير سومالي لا سومالي ما تكعقل بدنتين قفكي يدي هذا فيري مرير رير دي دي اس وحنا يا درتين قف فنان اما قف ان رير دي دي اس عاي وحنا يا درتين ما قف رير جيبوتي لو وحنا يا درتين فنان فنان انت ودن او غدبن لو وحنا يا درتين مرير جبلان با درتين ما ميل كاستا سومالي دكتور قف قف ميل سو اادي لو وحنا يا درتين وحنا انا نو شكينا نيو عقلك بيدك كي جراني Today we're celebrating the 100th episode of the hit TV series of Practical Joker. شاغا دي اي شاغا شير لها اصحاب الشير لها عاو قفك رسم لنا انا فرتها سيتك والله فرنت على شيء يا والله بلايت الله عاشق ابو العاشق عاشو ولا الغالي قبو يسوق قبا تروك سوق مرة يا قبو لا تكو قفكي ده عود كيسي وسوق مرة يا حقبته بليس والله رنت لسه بلاية الله والله بلاية الله شايع هلو قفكي سوق فرت سوتها عاش السلام عليكم ورحمة الله وبركاته ورحمة عليكم السلام ورحمة الله وبركاته وبعلا وضد وعلن ورقبر يربي عفنين أو ويل يربي عفنين ماما غشان قبر عدك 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 هاي هلو ايوه وعلن ياس السلام عليكم السلام عليكم السلام ورحمة الله وبركاته
هاو كم أقلي يعني أنت سمعها شعرت السلام عليكم والله قال إن ما هو كوا كقاضي أرن كنا قال إن عاوة قبر إن غير في السماء لأنو دلتي أيها وحيتي راضي أنا وصلنا لوين بين أمسنا هاي ماشي يرى دتك عقدة قبل أي شيء ما أمسني وي كتبتو غير كودي حاطا انت اسكو دعين بس كتبتو المقدشي تكتي مركي المقدشي تكتي ابيت بقى قلتها لو قلت ميني مركا سهر قيسات كبير دي تشيل ابدا فالك ما عاد قلت هذا عرنكا ولا اعتراف كوريا ولا ولا هرت ماشي هوا دوالا سوماليا نوي وحرران وحبيني مال سوماليا كتوك صدام سيتان اعترافي حكورة بنيا فنان قبر ير صح قبر وايل تراب مهلي يا طبعا صد مهلي ضد قصب الراجع تراب مهلي سان داو سومالا مرقالا وي وي والي وضد ضدنا وضد والن قبيل ضدنا والن وي دولنا سالو قلنا قلنا يا عالم وضد والن وحلوني وحاضر وكاري way waalan yihiin way waalan yihiin dadkaas caalamka dhan qofal basaas soo leeyay ayaga laftooda basaas ku dhahaya marka la sheekaysato wallahi inaad yurub soo kuma nooli marka la sheekaysato reewqooyiga wuxuu ku leeyahay hadda wax waalan naga daa waxa anagu Soomaali baanahay wallahi marka xalfadaas ugu tagna meelahaas ugu tagna Soomaali baanahay ku leeyahay iyagina musabbiixigi intu soo horta musabbiixi carwa kaas qof reer Soomaaliyeena halka ku jira soo sheego gabadhaas xaq darro allo weeyso xaq darro gabadhaas Soomaali xaq darro waa istimaan diidayna horta maya xaq iyo baadalka Ilaahay waa kala soocay xaq darro lagu heystaa maxay hadan nimcan xilaa ku ciirsanay nimcan xilaa ma wasiirba ma haday dilaan nafta ay ka jiraan mashruuc baa lagu helayaa iyo aqoonsi iyo caalam baa lagu helayaa way walayhiin waxa soo galay meel kasta waxay hadda gabadhaada ilaahdiisa waxay tiraaday waxa wax farmaajo bulukaas soo daayay bay tii oo manin ilmo farmaajo ay hadda lagu disho wallahi ma oga wallahi farmaajo maya madaxweynaha kan xata ula baxday kab caydid ma kala jecel yahay waa madaxweyne ilaaha madaxweyne ka dhiga in la caayada waa la caayaya maxaa madaxweyne caydisa sheegaysaa tirada kala mid aan ku sheegay waxa weeye waxay tirada gabadha hadda halkan ka leysay walwakaas farmaajo soo daayay oo farmaajo aad ugu bireyso oo ta farmaajo moogya wallahi farmaajo iska daygaas horta farmaajo mu baahanya horta mu horta fiiri farmaajo mu baahanya farmaajo waa qadaad weyn qadaad weynta dhahane farmaajo mu baahan yahay gabadha dayhaysta ma darteed xaqta gabar bilis weey bilisna waa la qadariyaa caalamka dumar waa laga xishoodaa dumarka ma xishoodaan wiilarka ma xishoodaan habarka ma xishoodaan odayka ma xishoodaan kaniisadooda ha ku raadsada aqoonsina heli maayaan helma soomaali waa soomaali dabca sarxmiye shanta soomaali waxay ku cuneen dabca sar baasaboorka xataa way ka qaadan gaaray uu ka qarsaday معاه محوكة قرصانة ما نكا فريق بها باصنة وريلاهي باكتها لكن
لكن والله عرب لا تبعوا حق الله مروه إن هذا روحه كويرة هذا إنك إنما كان إنك مصبي حارها حدو نت سماي ترى يوم والله شعب في سما مص عشوري سير كانوا سكبر تميري سير كانوا سكمر مرة لما كانت يعني لكن إن هذا مع إتو إتو يرى هذا يبغى سماي الاعتراف هذا يسقط تري إنه قبل يرشني يتم كده أولي مرة هالشيء قصاره عصام موسى يماغ واحد استاقونا انتو حلي إنه اعتراف كوانا تسين عاوة قبل ناس اسبقاتين قبل ناس اسبقاتين قاتا والله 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 كياب بسم الله وكياب ودول الظن وحا مقلس والله يا ابن والله خفل بس اسكلي سومالي انت لحظه والله يربين ابي حمي كلي ما تقانا تا اودغاس ما قال اودغاس مسعد موسى ما وح بقال تريركا قبيل كسا وحي لان دير انا وحانا دد كلا بهدلو اي دحدودا اس داين انا بطل انا بس جيدا انا ما انت قال قعيا قيمد حد الضي انا قصيت حق بطلان يعني حلقه سومالي وسوريا مركز انا سومالي ما نهاي waxa calaamada waxa ku meelaha la suray I know I know calanka Puntland waa anaga calanka Puntland calanka Soomaali way suray yihiin haddana seeta Soomaali baan maanta Yurub Soomaali baan sharci isaguna isaguna maxay ku qaatay Soomaali oo waliba ay istabaaliyaan iyo isaga ana ku sheegay liba beer hamarka iska dhigan sabab داي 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 انا كل شيء واحد ما تقنا انا ولا لا انترفيو وما انت مريا ده عتكي قوي ولا فهمي يا هرقيسان قيمه ده افحمر قيبا ابو ويده معاني ده محنا عرف عرف وعرف وين تجي دي صحيح والله لما بلاد واحد كبر يا ياد حمر اي كلبر حمر حمر ابر حمر اي كلبر يميله قطبه قالينه ابو عثمان بريه هي ابر ابر لا يقانا اي ابو عثمان برينا وسيد عقد حيزت عقد حيزت بحاجه التاريخ صدق قلت له حيزت عقد طلعت تي باي برتينا تي شرعك يقول لي ما ما يفرن ما يفر صح كل على ولالتي برت افك سيس على بريبا انترفيو لا يا تي لا يصبر دعوا قمر لي شو يا قمر حتى سو قوليستو هل سنه حتى اي ما درست اي سو دعده هيا راح تراك يا قيمي شغاله بهاسه واحد والله يا والله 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 إيه والله سومالي والله شنكم أو هل استخدم مليون هل سومالي كراه هذي سومالي وامد وبين انتقلت سومالي جبلاني توبلاني وح سومالي علن كبلوجا سومالي وانا هاي سوما حكى لبين بين سوما سومالي بقى انا هاي سومالي كده سومالي يا سومالي عاش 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 محمد ورا الدقيس سومالي دي كلام مش ادوك كل نور اما سومالي دي كلام مش ادوك كل نور ولي قال يا الله السومالي نعيم 100 كوارك ما يا والله وحار قبيل كستا يرب تشوغ قبيل كستا ولي سومالي وحك عري ماركو كفان انيغي والله انك اسكول الله دي ميلاح حلف ده لك سومال ما تيس سمحاس الله كو يروب شوغي ايقا كو يروب شوغي ايقا رندو كو شوغي ايقا مالك يتطبيع كد سعرات كو يديني على كل وحما وشك لكن لا لا وكو وكتب اسكول انت اللي قال انا مد حلو غيري مد روقي حلو غيري علنك الصومالي يقول تيما اقانتي تا علنك هرقاسانا اساسا انت فيري اخري أرجع أنقول يا معلم هذا كوري راح على كسر مالي يقف تما خاندي تولا الخير هذا سو مالي كي يمين ما بقرنا يسو لا إلى هذا حال حنا دوا شرح أصعب يا الله في قصيدة يا الله في الله في الله والله والله معلم يطرد تطرد كرمه معلم هذا حيطرد على كسر مالي يقر
تبا خالي هي تسال قر سهر قرار ناقت معلم ده تعلن سومالي ما تعلن كقر لا مركز ما كان مو فهمي ما فهمي بشك يهود ما تقانا يهود يهود عاش يهود يهود علي دي علاب بروح بدل يهود على الموضوع علاب علاب مركز سال لو جديبه يا عرورتي مركز المو أي سحر أنا كنت أتدعم بعرورتي بركة كحد عرورت مركز صوت طلع إن علابتي حل اللي كان ما ذا مسلم كحد والله والقول نعسي يا مسلم كلا نعتني يا مبتدئ قبلها هي واحد رضا فيري عليه صح وشيء كلام صغير كذا وحاله قلنا ميت اللواية رأسه من لمبة مقدشة الشيء على قلناها ما ها هل ندوشيك انت عدارت مية لحمد يعني الضمر بانا من بضرة مصوك عليه وحا اوشيك تان واحد راهدان تاهر تقول انت المصبيحي سؤول لي يا انت قدومي يا انت عشان اوفق لذا اسكدايد الضمر كحيرسا يا فناني انت عرسل تلعق لعبان يهسي مرنا بودلان بيسكو ابرارار مر مقدوشة اسكو ابرارار مر اتوبية سواتو قصدان ولا قوانسي سالقو مهلا يا قوانسيين الراكسدة دي عنا كي نحن كايو ثلاثة أبوطن بيس ثلاثة أبوطن بيس ثلاثة أبوطن بيس ثلاثة أبوطن بيس ثلاثة داي واحد ليه سقناها الصومالي يا مارك الفنانين تعير سنة سنة إسكدايا يا مساكين ده قبل سنة تبتشر أبو أبو رجيسو دولة كستر وعلى سقيمة يا قف كاس مدحوينها سمحون سوه يمحو واحترق وطن قبل سنة تبتشر وصوحي عرب الأورترية هاي لا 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 وحا حل ما هرتابا حل السوق من جريد وح دانها غراعة دانها صندقات دا هذا ما عرفت اسكدا شاشاه لي وحنا ده يا أمد الصونا ودنا صومالي ده أوتش عل ها مصبحين يا وحا مشغل مصبحين ما هسير صومالي لها ده ميشان كتيران قبلها يرك يا فنانين ده عرسين إنسان يا هبراها ترغيد أكو حوق إنسان اسكدا يدا قون سالو مهيري ها وارك وارك ها وارك أصغر يا ده واحد لصو بحي الذكاري ما قلت له مصطفى مدحوينها ما نقرأ ما نأخريه داي مدحوينها وهركيس وإحنا مقرالي وإحنا ما أخريه يس صماها نص النص بالي والله ويا كريم يا سوول يا نصر والله ويا نص وعقولي ما أخريه والله والله قبل لا يغير قبل لا حسقيهم بيغير حد يلا دقن اسكور بان دقن عيال يغير ده واحنا مقر احنا مو اخري تري والله ويلا دقن اسكور يا ريت شم بايت وانا السلامة يا وانا السلامة يا انتي نقل السماها تشعل ادي اد ادي اد ادي اد عرا تري السنكة وديك الخير السنكة وديك هيا عاش محمود صلى الله عليه وسلم جوداس ولا شيء تي رندر الرق كمود النحصو أديات بردين سلامي يا عند أنت السماها تشعل يا صوب تفرت صوت سمال لان قفا بفرت الصوت على يقف رأس سومالي يا يقف رأس بلان يقف بطلان يفرم دت كون أكسرون والقبر اللي حلو رالي ميات كتين قبر اللي حلو رالي ميان كناي ورولي جيب أخوك صدى يا أخوك ملاح سرى ملاح سرى محين كده جاينا ذري معانا مركا وحوية نبا وحوية مركا أنا مصبي أي لف وطبع مركا معانا مصا دي عليا روشني تمجينو مصبي حين ربعينو حكومة ضم بكسي هاي استي إلهي بين كداريين
مصبيحي نعلى بين بلاي نعلى بين يا مصبيحي هذا 200 بكيال اوف قدافد قدافد ولا شيء مدح وين انا له ارتقي دور ضد يا ضد مسلمين ضد مسلمين ايش شيء يعني قبر ما حري الله سو ارتقي دور وحقبت كيسي ومصبيحي وحون والله قبر ما حري ما حصل سوى الله طرقاتات انت وين ساكت إلهي من كداري موحصة وعلاد القطاع رقبة تير إلهي رقبة ذكر دقاي جاهل أدوك وعالي من أن ترين شرين هدو تغليو من أن تكي شرين بعد تقبلي مصبحي الرباديو عديها لغاها كقبحي أنت اللي لقين يا وطن هو قامنية إساء قرن مني كاس إسكالة العقل والله فيصل على وراباك عقل بدا والله فيصل على وراباك هدو قبط يونيك اللي ورنش العرر والله انا عاوى انا هذين بقى رجع قونت لها انت هلك مريان بين مدري بديو انا كل ما ادري بس كتورتين عقل غوض هو انت دي عقل غوض هو انت اذا يا ولد كداري ما عقلك ما ردنا وصاص وردنا والله بلا هرجس انجلينا والله سيدا هذا رشا اسحاق بعدين له رشا اسحاق بقى يا وحي ليهم والله ما يرد والله ما يرد لماذا ميلاد جدود هذا هرجيسة دي له دور هذا شخص حق جبوا يا أقوى بدن والله جبوا يا أقوى بدن يبلا يطلع بين دي شيء ما يجبوا يا أقوى بدن برعاد كذلك حقيلي هدي له دور تكع عن بارلون بكرنا قناع والله هذا دي جبوا يا له دور صوشرة إسا قدرنا صوشرة هرجيسة له دور جبوا يا الله أقوى بدن والله بين دي شيء ما يجي وعوان عوان ما قع جودس كهله ويارو اللي يجي لبا قبل بلدين Soomaali qabiil aan kalaan dheereysnayna ma jiro wax walba yana si sheeginda waxaan iska maqlayna la si sheegin ma riyalo gowda walaashe soo qabtiraaday ma qabanayso telefoon waxaan ku sameeyaa marka سجل يا خلاص سجل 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 سوى عيسى عيسى طوينا الاربعاء وحصلنا الى هيا كاكي السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته ولا والله لوك سلام مرك ولا وان كان قاعد ورا بالراي قاعد يسوي بل ما قاعد صدحني شغلت ما انا ما قاعد ها وكاينات وحوك مارك قال كايغا شي ولا لو حوك مارك شعاب كتر ابوان قنعيه كنديد وي ابوان قنعيه كنديد وما سنت اني انا اسيس مع لويا ولا لك ودي شو ناس ولا هاي ارتقفكم مارك ورقف اسلام ابا تو وخ لغا قريو في اخره بقى كودي او قفتي قني كل دو قادين في السماء واغرتي واحد كو واحد كو هل سيد ولا لله وكا قريا وكو خير على بعد انو غبر رير سومالي انا مرحي غبر برعه كنول بان هي ما شاء الله سدوا سومالي وين حقي هذا مت انو ما نعبي سوما سومالي ما نعبي لكن سومالي وين ما قاع سومالي وين قفكي دي امشون ددكو الهي اسكو ده فكرد ماها كودي وارونا وقف بأسوالي لأن تو فهمي لدينا هاد أرنك عمصر قدامي وحاوي أبوان قرنة أبوان قرنة والأشي أبوان قرنة فهمي لك ورونا لشان يتوانع عرور وضعها هالك وانا السوالي وين كتا قرحي كما دي بيونا فهمي لكي ورونا هاد أرنك يسوي وحرين وايهي ولا لو هلا حلو إن وايهي إنا ده دبا قفكي لحلو هرت هوالا حلو إيه لو افتدنك ولا لو شرعي بولا إيهي قفكي إسكي قليانو كليا وحان آمي سنة أو أنكحو ما يهرت قفكي إنو إسكي بحو ودنك صوغل أو كبحو صوغل هاي كولي ده ودن ولو شرعي بولا إيهي كولي إذنكو إميكا مكي نوارتا مكاد كهال لسانو كصومالي يمركي تهاي حدي واحكا ساكا دعان كمهال لسان ديك إميكا ريكي نرهير صومالي سومال لا بوح ما كدعين فرتو ما تاغي سنه وحان كوليكيني سررتي يلا مع سو قعيا اي دونت نو والله وحك وسكرينا حد ينن كاستو لا كفسانيو ما لاغا حلايو صح صح اي كفسانيسو ميد كالو او اي كفسانيسو وتعال ما تصبران يا انا لبدن ان ودا حول ان سمينو او اسوريسنو ما اثرالك تاي
أديان أوكي ولالي وحالي إن فرت يلا إيش يلا برت أركب اللي ما قرأت نبى إيش اللي قال لي إيش مرك اللي قال لي أنا أخترك بفوي وإيش الشوي بي البر وقصة صعطة وأنا ما غاي زاي مقتل هاي أخترك أخترك وحوي إيش الشوي بي محان شوي يابي إيش يلا برت أركيسة برتي اللي قال لي ما يلا أركيسة محان شوي يابي مرك ولال أوكي Soomaaliya wax ka dhacay oo Soomaaliland ay u geysteen oo aan ka hadalno ma noo sheegad walaal ma adigu idinku ha ma noo sheegad hadda Soomaaliya wax ee reer Soomaaliland ama qof reer Shacab ama qof reer Soomaaliland ka soo jeeda oo Muqdisho wax lagu yeelay ama Soomaaliya wax lagu yeelay oo aan noo sheegin jira walaal maya annakuna waxba idinku ma na yeelayni waa ku eegun kuwani anna ku leed qaar inta oo qornaan geysanin dadku walaa reer muqdisho waad xidheen dadkii kale adinka idin la dhashay adinka xafadina ka soo toosay ee muqdisho iska yimaaday ka soo xalfada ku soo dhigtay iska soo baashaalayna waad xidheen wariya horti isfaanku waa qaliin adeer annaka ninkan xidheen waa ninkii reer Soomaaliya ee wax baad baasan min fahmi dunti anoo ورا رير كان ما بدوني انا الله والله ما بدوني والله والله رير كان ما بدوني انا الله القران هدي قرانك كلامك الهي هدي يا اخريان والله شيخ انا كرت سنه والله انا غير كان قران يا اخريان حتى والله دي مشك حق والله ما قر قاتان سو ما قر قاتان قال يا اسلام قال لك دلبه اللي قلت سنسي قرت هذا حتى تسين ما يان لقد ترى حتى سلامت اسلام كان نغ سو قادنا اوف ma deecil xun oo shanay tabajir reer ka xoray isku wada raacay xataa qaar mare aabeed iyo Soomaaliland ba ya ka wada hadlay bas aabeed wuxuu yahay gabadhayaan la xirin reer Soomaaliland oo dhan iyo maxaa xukuumadoodu dhan raali bay ka yihiin gabadhayaan la xirin ilaahay baa ku dhareeray maqoom dhan oo nooca gabadh muslima oo aan qaan gaarin oo yar oo ay xireen dowladdan oo heshiis iyo dadkii muslimka ahayd degan ma waxa muslimnaa lagu sheegi karaa uf gudafad gudafad bashay baatiin ana hadda kule iyo hadhowba kule reer Soomaaliland waa gudafad gudafad bashay oo wallahi weysada jiriyan fuck qorun wada qorun dhay baatiin wallahi qorun wada qorun dhay baatiin ninkii ku aqliga badnaana waa Ilyas Burco maan si sheegina Ilyas Burco reer Sheikh Saaq oo dhan ugu aqliga badan taas aan ugu idin ogaa ma garatay marka taasan idin sheegaya laakiin ninki ka ficil qaata Soomaalinimadu inaad ku haddaan Soomaali taagarsan aan waa dadan haddaan Muqdisho iyo dadka Soomaali aan caayo oo waxa ku sameeyo Muqdisho intaan tagaan farmaajo oo tii sheeku cabiya wallahi inuu saxaataa iyo ogaanin wallahi inuu saxaataa gudoomiye askari askari Soomaali uu sameeyo ogaanin wallahi hadaan Soomaali caayo yurub iyo qurbahana waa la mid qurbaha iyo yurubna waa la mid waa fikirkaas ay amsiin qofka afkiisa uu ka caadhi karaa wuxuu doonaa uu ka sheegi karaa laakiin looma xir karo looma wa alaykum salaam cabsi sidoo walaal qali marka ma dawladdana waxaad aragteen aqligoodii iyo xiskoodii iyo miyirkoodii iyo cuqaashoodii iyo culimaadii arba wakaas sheekh reer shaq reer shaq saxaq arha ka hadla ar reer shaq saxaq ha ka hadla sheekha oo hadda waa gabadha la siday kama waa hadli karaa hooyadii buu sheegaya culimana mare muslimna mare wallahi muslimna mare gaarana gaarana ma sheegin laakiin wallahi muslim male iyo billahi ya tullah run baan anigu idin sheegayaa saxaabi run baan idin sheegayaa runtu runtu ragga kama way ka naxsan nafta kama qaado in hadda ma igu jirtaa oo reer kama yihiin wallahi hadda hada saddex kun baan kor ku hayaa saddex kun ma garatay 120 nama dhana reerka waxaan igaga jira hadda ka baxa hadda hada hangarara hangarara lug moodhtiya konton iyo lix lugood buu leeyahay lug moodhtiya waa guuleedow saaxiib ay soo wacinta life ku jira waxaad dhahayso bariide laakiin hadda ay soo wacin iyo markaan ka baxo life ka una dhahay qof kasta oo soo qabanaya furta soo taago qof kasta oo Soomaaliya furta soo taago inta Soomaalida nacab jacel
فرطة فرطة مقدشة عندنا الله وما دبا يا كل بكربا عد كل بكرتها من شيء مقدشة مصبي حدوي ما والله سفر ما تشوف والله بالله طلع مصبي حدوي ما دو إن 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 مقدشة فرماتي نسنوين إن ويل يروح عواصير وشاهدوا عديهم عدي مدو سكسوا وكلام بوارك يا والله مسوي يا صوت يا صوت أصحابي فرت سوت بلوك بابا لا لا بلوك بلوك أفكا قلب دغه حمي بي كلي قلب دغه حادر كيس يي المدرسه سولا جوغا وعانو عبي دون وري ها كول ولن اوغادين بو ها اوغادين بارا هيستا تا كول ولن نار كون بارن وي شيغي تا كول ولن ننبا قبل لا يرى حتى ومصبحي قبصري حيستو عالم كل حليك عدو بان قبرني عدو بان قبرني لكن تلقوا فان فان مايو تاسع نو دي شيء انت عم بلوك كوهي انت فريندس كيغا بلوك ابدان والله بين دي شيء ماي وانا صادق دوراي وحاوي شنكون يا بقول يا صدن قف ميها وحساس كلام بلوك صالح وان نسكت كرنا سد دتك أوران صار دتك أوران وقف أفسوان يقول هذا ليه ما صار بلوك ما صار ما صار ليه عام بقول لك هذا السنة الناي قولوا قبض ساحب تلفونك قبض قبض حاجة هيك سوي عن حاجة انك قبض تلفونك قولوا لو قبا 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 اكو قولي قولوا قبا تليفونك هنا غير انا عارف قولوا السلام عليكم ورحمة الله وبركاته ولا عليكم السلام ورحمة الله وبركاته لو ما مقلا لو ما مقلا قولوا مركا ساك وكو تشرا وكو تشرا علينا يا قبا البقرتويد يقول لك انا اركي سنة يا رما اي كول باي سوق لي مره ورا يا ورا ما مغلى حتى اكو مغلى حتى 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 اكو مغلى واسف يا عم اكو مغلى يا ام حاتري وعم كود هذا قبر النعال ابو انا النمعيمو ابو ان قرره او هرجي سلكو خدم مصبيحي الحويري جمهوريه بركيسن بعد هذا ندينكيه gabadhii uu wax qabadkiisa ugu horeeyay uu qabtay maxaad kareeda ar wax qabadkiisa hore waa la arkay ee muxuu ahaa niciimo qoranana waxay ku xidantahay halka qalbi dhagax ku xidayo kale wax ulay samaa oo magaaladeedu ku xidanta waa naag reer geesada koode waa naag reer geesada koode hay agwaan qoranana waa reer geesada ولو ودت كيار قيسلا اوكي قبل الرير كودي ما الله حنا قبل الرير كودي قبل الرير كودي ما الله قدرت الضوء الله وضح لك وح الله وح ولا يسمى شرته قبل دوال حري قبل دل كي جبا حري شرع جي جبا حري شرع جي جي سامر سا ودن كي جي كحرن تهاي مش يا دم أنا سامر سا وح الله يسمى شرته كودي بلني هو وح الله يا بنا هاي مني إيه قرر الله حاتري واقل بدك حبوس كلا وحاتري واقل بدك حبوس كحرن يا هي وكلا كعر أنت سامع ورا وار إمي كان نقول هاي القلب بدك حواني نوجاده أنا أدل كيسي كحرن أويل ما ذي ردي له شوقة دت كيسي له شوقة وانا نكر جيسي كو حرام حتى ما حنا تا كامل دي وص... تاس كامل دي دل وكا حتى صل حتى صل ديك كو حرام تهاي بي الباب كورتي ستاقن تهاي حقوق بي لا دهاي قفك الصومال لاندر كي ودن كلاقو حرا حقوق بو لي هاي ما ما صومالي لان نلاق قرد السنة وارك قرد قرد اما اندولا اورك اوانا لفوية قلب دقح انت اوديبو جيستي دط يا انت وانا اقول سبعي يلا بضل واحد سكع عظم ميل لقوه بيه يا انت ونبو قيست وانا نين اما اندولة ورقو انا نفع هل مليان وعيد انو هو بيه نين ايه مركا نكاس دي وانا نين اما اندولة لكن او ضد بلايه بقول لوران كرا لكن قبرنا نمو حالنا ضد بلايسي
وقلب دغح ومواطن صوماليات وانين صوماليا صومالي صومالي عدو قديبه يا انا ما جرتو هدي ومواطن صوماليات هي ون صوماليه هي وانا نفت وايو انا نفت وايو محب الشبع ما قالا من الصومالي هين ما يا صومالي وارانو صومالي بانا لكن وارمي مي هي دولة الكونسول لكن صومالي انا صومالي رجم بانا انا صومالي رجم بانا لكن هذا هو تكلم حتى صومالي هو صومالي لحتى انا غورتا نقطة كرما يا ابو انا وحنكوري من صومالي توبيات هاي لكن مقع صومالي نمو انو ذاقنا كوردي تام الى غيرتي مقع صومالي وارمجع الصوم وارتشل كي جمال بدله يا سومالي نوم على سوماليا سومالي وين ما من ستة من سماع مصري ما من سنية اللي بده ولدود بينه كلامنا هاي لكن سومالي بان هاي اللي بده ولدود معايا وار سوماليا هي سومال لان وحي هايين اللي بدي مذوبي انتي نير عارق اسك دع سعتنا لقريبة وانا اقول لها حتى انت هسي لابد اسكبان كرا انا وحي أنا دوات هاد يمك دونا سان مايا ما دونيو أوكي قال لي إسلام الله كره بحول ما كله دوله كلية دم كان قصيد بطه دوات معقول لك هالي مرة أقول له سام مرة أرت مرة في يوم مرة أقول له سال لقمة قبته دل كي كان دستي نبض بان سمايستي دل بان سم دل كي كان نبض بان كسمايستي ديمقراطية بان كسمايستي أدوية الله شان قاضية أدو أول اللي يالكين كعك صن نقطة اسمه تي ثمانية هرجيس وطن كعديستي وطن كعديستي هذا وسيناي عدي كور سبع دسين دي شيء هذا كوتار لكن محمد سياد برا وطن كنسي هرجيس أنا عاصمة الله هذا وطن كبايا هاي وأنا سيدي ولما وطنك عدستين وحاوي وطنكي محمد سياد برو ونسيه هايوي يدا هابات كسوك الشيرا وقال يكاد عدستين خلط بطسميزين لكن تشال محمد سياد برو عدستين وطنك واصح وابن وقول هاي با تشال محمد سياد برو كسوقات واربل تي محمد سياد برو عدستين يعني انا ودي بود الى انا قلنا عدستين عرده من ساقهم الى جنفسك محمد سياد برو ده وار هاد نيو ارت منو كوشاغا محمد سياد برقبا محمد سياد بر وان المسلمين و الهي هو نحرتو وان اهل القبور ورت وان اهل مي وار اق ما دودن انو كاد الله مسنك اهل القبور كان كو دودنا مي الهي وان اهل القبور وار وان سوماليا وان المسلمين الله نحرتو انا علس نغما هيسو لكن مركن انو ودا حدنا اديكو سو الله بصدار الله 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 ولا جول العاشو جاي ورد للرغاي اديكو سوماليا والله يا خير شغل تعال سوماليا كيلغا والله يا واحد جاي ودعي قال لي الاسلام هي هاي اديكو سوماليا يا انيكو سومال انا مركن ودا حدنا ابو انو ها وحين كو ودا حدنا وحين كو ودا حدنا war tiisiyad barre dhiseed ku faana sid baad adu duminaysa ana tiisiyad barre dhisan dhisaya soomaalinimo siyad barre waa dawladda soomaaliya la yiraa maali waa diga fiican tahay maali war intaan kula joogay baa dawladnimo aragtay maalintan ku yimidayna dawlad baad aragtay maalintan ka yimidayna dawladda raad aragtay dawladdu aniga ima dhaafsanayn faan aan uun baa ku dhisay faan ama tayda aan dhisin faan aan arayaa wallahi billahi erega hada ku taagnaa wallahi
war magaca war aan ku sheegade Soomaaliland maalintii Soomaaliya ka go'day baa ugu dambeysay dawlad Soomaaliyeed kowde dawladana hore ana ku dhisay war wallahi war waan ogolahay laakiin dawladii aniga ima dhaafsanaa ilbax baan ahay dawladda anaa dhisaa anaana dumiya aniga igu soo dabo fayl waan ogolo aanaa ku dhisaye dawladda anaa toobaraya war maxamed siyaad barre wuxuu u sameynaya horjeeda anaa sameynaya baad ugu tiri war anuu tuuyay dhisay xataa tuubariga ay dhiseenu midka ahayn wixii ka dambeeyaan waan taaba qaaday dawladda siyaad barreed sheegaysana maalintan anuu kula joogay dawlad bay ahayd maalintan kaa tagayna dawlad darraa darantay markaa tooranaana ku dhisay maantana haddaad u baahan tahay wax intaa ileeg laysugu xuqiyo soomaaliya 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 loo leeyahay iyo soomaaliland loo leeyahay anaa idin dhisaya aniga ii kaalaya hargeysa igu kaalaya heerka soomaalida la dhaho heerka soomaalida la dhaho waalidooda horta baa tiin annagu boos weyn baad noo haysaan war ragu waa laba ragu waa laba reeraan qof u waale qosol kama dhergo marka heerka waalidoodiiwaa ragu waa laba eg ragu waa laba waa kelidii nin iyo ninku nin anuu kelidii nin baan anoo nin isaaqaa kelidii nin war anoo isaaqaan kelidii nin ahoo labadayda dhiklood ma dhaafoba waxa kala dhagaxa maanu haystaa kowde anaa baraya anaa ogol wallahi kelidii nin baan ahay anu labadayda dhiklood waa sa may waan ogolahay saaxiibo waan ogolahay waa kuu taagana madaxaadii saarantay adu aad bamay wallahi dabaysa inaad roon ogolahay dabaysa saaxiib.